بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، الصلاة والسلام على نبينا محمد وعلى آله وأصحابه أجمعين. أما بعد، ربين كنا سبحانه وتعالى آيات إبتكو في أفرتمي أفر سورة آل عمران الرته أكنا جدا: وما محمد إلا رسول قد خلت من قبله الرسل أفإن مات أو قتل انقلبتم على أعقابكم ومن ينقلب على عقبيه فلن يضر الله شيئا وسيجزي الله الشاكرين. وما محمد جتون محمد هنتاني إلا رسول إرجما ملي قد خلت من قبله الرسل كيس درا إرجمتوني أك إسا دبرتي إنس إرجمم أك إرجمتوت إسا درا دبرتيتي. أفإن مات سليو إني دؤي أجل إسا جهي أو قتل يوكا أجيفمي أكم أنبيون إسا درا دبرا أجيفمن هركنا ماتين فكenya fi Yahyaa fi Zakariyaan harka namaatiin du'anii yoo akkasitti namni ajjeesee fi yoo akkuma ambiyoonni duraan dabarte ufumaan ajalli isaan gahee odoo namni ajjeesin Muhammad kun ka du'u taate inqalabtum calaa acqaabikum uf duuba dachaatanii gara kufriidha. Inqalabtum jechuun ni dachaatanii calaa acqaabikum uf duyda duuba dachaatanii wanti akkanaa ka barbaachisu hin taane. Muhammad gabbaramaa miti, innu gabricha rabbiitii jechuudha. Kagartanii yoo inni jiraate amantii isaa qabattanii waliin jiraattanii yoo inni du'e yookaa ajjeefame irraa dachaatan. Waman yanqalib calaa caqibayhi namni uf duyda duuba deebi'e gara kufriidha falan yadurra allaha shay'aa rabbiin homa tokkollee miidhu lubbuu ufii miidha malee. وسيجزي الله الشاكرين ربين غلطة قلچو دافتا ور نعمة إساء الرت غلطة إساء فقلچه كرا ربي كيستي قد الآبتي يرو دولة دكي الرت جباتي الرت أبسي جلي. وسيجزي الله ربين غلطة قلچو دافتا الشاكرين ور غلطة إساء قلچو من دا قدادان غلطة إساني ديبئو دافتا. وما كان لنفس لبو تكافو هنتاني أن تموت لبون سندؤون إلا بإذن الله هيما ربي تيمالي مرتي ربي كربي الآن قيا كنا دوت جدين يوغا همالي لبون من تكاك دوت تاني. كتابا مؤجلا كوني بري فما ربين بريسي كقطرون إساء بكما تهي قطرو سنرن دبرو قطرو سنن هنقتو كنافو يو ديسون دولار راديتن دعا إسنران أولچتو يو dhaabbattanii dheessuu dhabdanillee du'a isinittin ariifachiisu maaliif baqachuun argamee jechuudha. ومن يريد ثواب الدنيا نمني برباد من داجرو دنيا دا نؤته منها إساف كننا دنيا تنرى وانما إساف قون إساف كننا آخرات واتكلين أرغتو. ومن يريد ثواب الآخرة نؤته منها نمني ثواب آخرة برباد من دا آخرة برباد إساف كننا كآخرة سنرى اللي وسنجزي الشاكرين غلطة قلچو آفتينا ور ربي إساتي غلطة قلچو من دا قد إساني كنو آفتينا. وكأي ميك أكم من نبي قاتل معه ربيون كثير أنبيون دراني كور ربي بولي أنبيون تسوجي لولن ميك أكم فما وهنوا واللينومن لين تهنيهن دين لما أصابهم في سبيل الله وانكر ربي كيست إسان تكسني في جتشا صبري أبني هم بقن وما ضعفوا واللافن لافتني كرا ربي كيست لولو إراهن دابن وما استكانوا متى قد قبن. عدوي إسانيتي في الليل والله يحب الصابرين ربين الآن ور أبسي بلا ربي إسانتي بوسي يوكا ركو إسان تقرتي أبسي قالت إساني قلتها قالت قدا جل ربين كينا وما كان قولهم هنتان جتش إساني جتش ور أنبيوت سوجي لولنتان والنبرا إلا أن قالوا يوجد أملي ربنا اغفر لنا ذنوبنا يا ربي دليتين نوريسي نو أرارم يوجد أملي وان بران تان جتش إساني وإسرافنا في أمرنا وسنا به أمري كإن كيسة تهي يا ربي إرنو دبري يوجد أملي وثبت أقدامنا كوميتين نقدن الآب يا ربي كراكي كيسة جباتو إرتي وانصرنا على القوم الكافرين يا ربي نوتمسي توتا كافر توتا تنرتي جدني ربي إساني كالأتشو ملي وان بران تاني فآتاهم الله ربين إساني كنتو تسن ثواب الدنيا من داجرو دنيا إساني تمسي بوجو إساني قدودان وحسن ثواب الآخرة غاري من دا آخرة اللي إساني قد ربين سني جانة ربين الآن تل إساني رتي أولودا والله يحب المحسنين ربين الآن ورتل هجة جالتا يا أيها الذين آمنوا يا ور ربي أمنتنيو إن تطيعوا الذين كفروا يو إيجتن ور ربي كفروان إسان إسن إيمرا يردوكم إسن دتشاسا على أعقابكم كوميتي السنر أفدوبة غرا كفريت إسن دتشاسا يوان إسان إسنين جدن كإيجتن تاتي فتنقلبوا خاسرين يوسا نتاتا ورهون غهراتاتني يجد بل الله مولاكم رب مكيسني تمسان كيسن مولاكم جتون تمسان كيسن جتورا وهو خير الناصرين ربنا الآن تعالى ور نما تمسوتي اسم ايجدا نمبرو ايجتني ور كافرو وكافرا كان جتش إساني فرأتني وفدوبا غرقلتني تنين هن كفرنا أجل ربين كينا برنوني كينا كأراس مترابتا برنوت التعالون هقولت ديبنوتي نقه ربي كيس جرادنا. يا رب صل على النبي وآله ما فاض نبع بالجداول أو جرى.